ادا خميسا ٻيو ڪهڙو حال آ؟ خير لڳو پيا، خير لڳو پيا. ادا جمعڙا ٻيو؟ سڀ خير لڳو پيا. الحمدلله خميسا وڏي محنت ڪيم. ها. وڏي محنت ڪيم. واقعي تو ڪئي. ها اڄ الحمدلله ڏس مون تي ڇا ڪونهي. ها سڀ ڪجهه آ. ها هڪڙيء ڪار ۾ ٽنگ رکان ٻي ڪار وريو جيپ ۾ رکان. بيشڪ بيشڪ. هٿ وريو 125 موٽر سائيڪل ۾ وجهان ته هي هٿ وريو ٽرڪ ۾ وجهان. ايتريون گاڏيون آهن هاڻ خبر نٿي پوي ته آئون ڪهڙيء گاڏيء تي هٿ رکان، ڪهڙيء گاڏيء ۾ آئون چڙهي ڪيڏانهن سفر ڪريان. ڳالهه واقعي ڀلي آ تنهنجي. ها بلڪل بلڪل ٻيو خير آ نه؟ ٻيو بابا سڀ خير لڳو پيو اسان به واندا هئاسين سوچيوسين وڃون استاد سان ڪچهري ٻچهري ڪريون. چلو هاڻ مون کي اهو ٻڌاء ته ٻڪري جي ٻوڙ کائيندين ۽ هرڻ جي ٻوڙ کائيندين، ڪڪڙ ديسي ڪڪڙ کائيندين ۽ جا فارمي کائيندين. صفا ماري ڇڏي هاڻي ڇا کيون. ها ڇيلي ٻوڙ صحيح آهي ڇيلي ٻوڙ. ها ڇيلو صحيح آهي. اڇا ڇيلو بي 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 بي. السلام عليڪم. ادا والڪ اڙي اڙي. وي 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 هلو. هلو بابا اهو مهمان اچي ويا آهن هيئن ڪريو اهو ڇيلو جيڪو بيٺو آهي نه جيڪو مون ورتو هو اهو 50,000 ۾ ها ها انهي کي ڪوئي وٺ ها ڪوئي وٺ ڪوئي وٺ انهي مان صرف ڪلو ڪڙهائي اسان کي ٺاهرائي ڏي ٻيو گوشت جيڪو بچي ٿو اهو غريبن ۾ ورهائي ڇڏيو ها ها ائين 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 ڪريو ها ۽ ٻيو خميسي تي منهنجا 18 لک جيڪي پيا آهن اهي کڻي اهي غريب جيڪي پاسي ۾ آهن انهن کي ڏيئي اچو. ها صحيح صحيح ها ۽ جمن تي منهنجو 1 ڪروڙ 56 لک 85 روپيا 86 پئسا جيڪي پيل آهن ها اهي اتان کڻي اهو جيڪي شهر ۾ رول جيڪي گڏهه هلن پيا نه اهي ويچارا انهن کي گاڏيون ڌڪ هڻيو ماريو ڇڏين ٿيون. انهن گڏهن جي لاء هڪڙو طبيلو ٺارايو ۽ شهر جا ڪتا ۽ جيڪي گڏهه آهن اهي اتي رکو، انهن جي سٺي خاطري ڪريو، انهن جي لاء ٻه ٽي ڊاڪٽر رکي ڇڏيو، اهي پئسا اتي لڳايو ڀلي. ها ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ نه نه مون کي مون کي مون تي الحمدلله مون تي مون تي پئسا آهن ها ٿورا آهن مون تي پئسا پئسا مون تي آهن ٿورا پر منهنجي لاء گنجن ها گهڻا آهن ها ها مون تي آهن مون تي ٿي ويندا اهو ڪو 800 ڪروڙ ڪجهه پئسا آهن مون تي بس ٻيا وري الله ڏيندو جي جي ها بلڪل بلڪل اهو ٻڪرو مون کي موڪليو جلدي کوهائي ها ادا ٻيو خير آ ٻيو الائي شکر آهي the خبر وڏو شڪي ماڻهو بلڪل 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 the خبر چار اڳي ته تون غريب هوندو هئين ماشاءالله ترقي ڪري وئي هي بنگلا هي گاڏيون هي ڪروڙ ڪروڙ هي لک لک روپيا پئسو آ پئسو بس بابا ڏس مسئلو ڳالهه اهو آ ته ترقي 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 تو ڪئي ڪيئن محنت ٿي ٿئي نه ائين ٿورو ئي آ پاڻ ترقي ڪنداسين ائين ٿيندو بابا ڏس محنت جيڪا ٿئي ٿي راتين جو ماڻهو کي جاڳڻو ٿو پئي ڏينهن جو ماڻهوء کي رلڻو ٿو پئي. جان پسينا وهاڻا ٿا پون، پگهر وهاڻا ٿا پون، رت وهاڻا ٿا پون، آخر ۾ اهو آ جو ماڻهوء کي پنهنجو شهر ڇڏڻو ٿو پوي. سڀ ڪم آئون ڪندو آهيان استاد. رات جو 12 بجي تائين فلم ڏسندو آهيان. ڏينهن جو سڄو ڏينهن رلندو آهيان سڄو ڏينهن. هو ها اڙي اڇا آئون سمجهي ويس آئون تو جي ڳالهه ڪئي نه هي سمجهدار آ تو تو ڳالهه ڪئي نه شهر ڇڏڻو ٿو پئي ها ها ائين ڪرڻو پوندو ائين شهر ڇڏ شهر ڇڏڻو نه کان هن اياز لطيف پليجي چيو نه چئي هلندا رهو هلندا هلو آئون غريب ماڻهو آهيان نه آئون ترقي ڪرڻ ٿو چاهيان تو شهر ڇڏڻ جي ڳالهه ڪئي آئون سمجهي ويس اسان جي پنهنجي شهر ۾ ايڏو اسد آهي ايڏو ساڙ آهي ابا آئون چوان ترقي آئون ڇو نه ٿو ڪريان. اهو اهو انهي جي ڪري جاتي شهر کي ڇڏ. ٻيو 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 شهر. پهرين بس گهڻي بجي ٿي وڃي؟ پهرين بس اٺين بجي. نه رات جو چئين بجي جيڪا بس وڃي ٿي نه 4 بجي انهي ۾ رات جي پيٽ ۾ نڪري وڃ. شهر ڇڏ. ها يار شهر ڇڏڻو پوندو پنهنجو. ها پر ائين تون وڃي متان تون ٻوڙ ڪهڙي کائيندين؟ ها ٻوڙ. ها مانيء ۾ ڇا ڪرايون؟ ٻوڙ ماني هاڻ اچڻ لاء ڏيندي تي. نه اهو ته ٻڪرو اوهان جي لاء چيو هوم پر هن جي لاء بي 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 اٺ ڪوهارايان؟ نه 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 اٺ نه ٻڪرو به سڏ ٿو اچي ته ڇيلو وڃي ڪري نه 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 اهو اسان جي لاء ڪافي آ بي بي اسان جي لاء ڪافي آ. آواز هڪڙو منٽ ها هلو ها بابا اهو اٺ جيڪو پنهنجو بيٺو اهو ان کي پاڻي پياريو پاڻي پيتئي ها. گاهه کاڌائين؟ صحيح صحيح ڪاسائي گهرائي جلدي هن کي ڪٽرائي وٺ منهنجو مهمان آيو آ. سڄو اٺ؟ ها اٺ جو پڇ جيڪو آ خالي اهو ڪڙهائي ڪرائي موڪليو اسان کي ۽ ٻيو غريبن ۾ ورهائي ڇڏيو. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ها ها اٺ جو پڇ وري کين ته ڪونه ئي پر کايون ٿا. ها کايون ٿا. مون نه ٻي ڪا شيء اٺ جي ڪجهه هجيس. اٺ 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 آئون رکندو آهيان. ۽ ماني تنهنجي ايندي ڪيڏي مهل مون کي هاڻ بس شير ڇڏڻو پوندو. ها هلو ڇا بورچي بيمار آ؟ اڙي اڙي يار ڪاسائي ڪيڏا ويا؟ ها قرباني ۾ گوشت ڪٽي ڪٽي ٿڪجي پيا آهن. اڙي پوء هو ڇيلو جيڪو چيوم اهو؟ اڙي اڙي وري مٿان ٻي فون ڪنهن جي اچي وئي. اڙي اڙي بابا هي ته ڪم سڄو ابتو ٿي ويو. ڇا ٿي ويو؟ ڇا ٿيو ڇا ٿيو؟ ڪير؟ اهو ڳالهه ٻڌي اٺ ڪونه ٿيندو باقي ڇيلو تيار ٿي ويو هوندو ڇيلو. اٺ جو اصل ۾ به اٺ ڪوهارايون ڪونه ٿا خالي پڇ ڪٽارائي کڻي اچون اهو ڪڙائي ڪرايون. ته اهو ڪرائي ته کايون. بورچي به بيمار ٿي ويو نه. بورچي بيمار ٿي ويو. ها بورچي بيمار. کڻي چي پاڻ پاڻ ٿا رڌيون صحيح آهي. ها نه پاڻ پاڻ هينئر ته ڪونهي اسان جي ٻه طاقت ڪونهي. نه نه اصل ۾ ڇا مونکي آهي ٿورو پيٽ ۾ سور. ها سو ان جي ڪري آئون چوان ٿو اڄ اوهين وڃو. مانيء جو سيٽ اپ وري پوء سڀاڻي ماني کائو اچي منهنجي. آئون صبح هوندس ڪونهي هي شهر ئي ڇڏيان ٿو پنهنجو. وڃان ٿو بس. سانجهه 4 بجي 4 بجي واري گاڏي ۾ ٿو وڃي چڙهان. ڪو ڳالهه ڪئي نه. پنهنجي شهر ۾ ڪونه ٿي. وڃو وڃو هينئر وڃو بابا هينئر وڃو مون کي ٽينشن ٿي ويو. ڇورا تو جي آ توکي جڏهن ڏني ته ڪٿي ماني نصيب ڪونه ٿئي. ها وڃو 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 بابا وڃو. ها بسم الله بسم الله وڃو. چانهه ته نه چانهه نه چانهه چانهه گرمي ته ڪٿي چانهه ڪٿي. ها هل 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 ها وڃو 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 ٿورو ائين هل. اڙي بابا وڃو جلدي. اڙي ها ها ٺيڪ آ ٺيڪ آ اهو آئون چوندو آهيان جيڪو چوان ته اهو جلدي ڪبو ناهي نڀاڳا اٺ ڪوهائي ته ڪونه ڇڏجئي. ها صحيح آ پرائو اٺ آ ائين ڪوهارائي وٺين ته پوء ائين پئسا ئي ڪونهن ايترا ڪٿان ڀرينداسين. ٺيڪ آ ٺيڪ آ اوڪي آ. جان ڇٽي.